بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الحصة تاع اليوم نشوفوا الجزء الثاني تاع لو كور كي ابورتي سور لا موداليزاسيون ولا لي انديس دو سوبجيكتيفيتي دلائل الذاتية. قلت لكم باللي هذا الكور il est très important. نمدوا عليه صديق نمدوا السؤال عليه في جميع النصوص، صديق النص اللي يجي قادر يطيح السؤال هذا. دونك سي ان كور كي تري امبورطون. حاولوا تهزوا ورقه وستيلو وكتبوا الاساسيات برك وحفظوهم. فوالا نعت لكم لا فوا باسي كيفاش نجاوبوا، كيفاه يجي السؤال على لا موداليزاسيون، وي كيفاه يجي في ان سوجي ديكزامان وكيفاش نجاوبوا عليه الطريقه الصحيحه. مديت لكم الطريقه الصحيحه كيفاه نجاوبوا عليه باه يتحسب لنا هذاك الجواب صحيح. فوالا allez-y on va faire la deuxième partie. دونك عندي لي فراز من نوع التعجب، دونك ليكسكلاماتيف ولا لانتيروغاتيف الاستفهام. دونك ليكسكلاماتيف تعجب، لانتيروغاتيف السؤال، والامبيراتيف الامر. دونك regardez bien، ماهيش لي فراز كامل يعني 100% تاع الجمل تاع التعجب ولا كون نلقاو السؤال ولا الامر كون نلقاهم ماهيش هادو الجمل اشاك فوا سي اون لي تروف راهم يحملوا دليل حضور الكاتب. دونك باه تكون هذه لا فراز اكسكلاماتيف ولا انتيروغاتيف ولا امبيراتيف راهم يحملوا دليل ذاتيه، لازم تكون عندهم، لازم يكونوا امبلويي افيك اون توناليتي ايرونيك شغل الاستهزاء، ايرونيك السخريه. peut servir de modalisateur، c'est-à-dire حتى يكونوا عندهم هذه الصفة، تكون عندهم نبرة تاع استهزاء وي تاع سخرية. مثلا يقول له tu me prends pour un imbécile، qu'est-ce qu'il mange ton ami, qu'est-ce qu'il mange ton ami, agissez au lieu de vous plaindre, la copie de Samir a disparu, quelle catastrophe. دونك سي اون فراز اكسكلاماتيف. دونك هادو انا ننصحكم ما تروحوش ليهم، صدير لازم فريمون ميم كون تلقاوهم كي نصحوا في لورسكون كوريج لو باك اون تروف كو لا بلوبار تاع لي زيلاف كي يلقاو هادو لي فراز تاع التعجب الاستفهام ولا الامر يهزوهم كدليل ذاتيه. دونك سي با لا توتاليتي. دونك انا جو كونساي توجور مي زيلاف يبعدوا على هذا الدليل. فوالا دونك سيت ادفيرب ايلوكيشن ادفيربيال. حنا لي زادفيرب هضرنا عليهم لا فوا باسي، قلنا كيفاش نلقاوهم جينيرالمون. لادفيرب راه بازي على الصفه نزيدوا له. دونك عندي هنايا لادفيرب اصله الصفه سيغتان، اكيد سيغتان نرجعوها هذيك الصفه نرجعوها فيمينا على با يخرج لي لو او ونزيد له لو ما. Donc, adverbe élocution adverbial. Par exemple, peut-être, certainement, probablement, heureusement, ainsi de suite. Comme des exemples, l'incendie est sans doute d'origine criminelle. Il est peut-être malade. Il réussira certainement. Cela, d'après lui, ce tableau est un chef-d'œuvre. 8. عندي les temps, الأزمنة ou les modes verbal, le mode verbal ou les modes verbaux. Et plus exactement le conditionnel. Conditionnel كنت تلقاوه خرجوه كدليل ذاتية. Le conditionnel subjonctif, le futur ou le futur antérieur. مثلا عندي l'accident aurait été causé par la vitesse. D'autres aurait été causé. Donc هنايا qu'est-ce que j'ai عندي le conditionnel. هنا c'est le conditionnel exactement, c'est le conditionnel passé. هنا forme passive. Donc عندي conditionnel. Donc هنايا نقولوا l'accident aurait été causé par la vitesse. يعني دوت راني شاكه بلي لاكسيدون هذه قادره تكون السبب تاعها هي لا فيتاس. دونك هنا نخرجوه كدليل ذاتيه لو كونديسيونيل هذا نكتبوه هكا بعد. نكتبوا الدليل واش قلنا حنا فوا باسي كي نكتبوا في الجواب نكتبوا الساعه اسم الدليل. هنايا رايحه نلعب على راح نلعب على الكونديسيونيل. نكتبوا الساعه لو كونديسيونيل ها هو كونديسيونيل زوج نقط اكزامبل ونحط اوري. دونك اوري ايتي كوزي نكتب بالطريقه هذه نعتها لكم لا فوا باسي. allez-y. Donc Paul ne pense pas qu'il réussisse. Réussisse c'est le subjonctif. Il ne pense pas. ما كانش يظن باللي رايح ينجح
Oui, donc tu me retrouveras ici demain, là c'est le futur, ainsi de suite. Donc les temps et les modes verbaux, عندي le conditionnel, عندي le subjonctif, عندي le futur, عندي le futur antérieur. Voilà. Donc عندي d'autres indices, par exemple, عندي les modalités appréciatives. Les modalités appréciatives. شوفوا معايا. Appréciative, ça vient du verbe apprécier. Apprécier. خاطر في le sens تاع moi j'apprécie les gâteaux. يعني أنا نشتي les gâteaux. C'est pas ça. Apprécier, c'est dans le sens de évaluer. تقييم. نقيم حاجة نقيمها بالموجب ولا بالسالب. وي كي نعود باغ اكزومبل نشتي هذيك الحاجه مثلا الانترنت نقول باغ اكزومبل moi j'utilise la plupart du temps j'utilise l'internet dans mes recherches etc. pour moi il est important donc madame moi je suis pour l'internet automatiquement كيفاش راح نقيمو بالموجب وي Donc, si c'est le contraire, moi je n'aime pas l'internet. Oui, أنا ما نشتيش l'internet. كيفاش راح نقيمو؟ Oui, راح نقيمو بالسالب. Donc c'est ça les modalités appréciatives. واش عندي appréciation تقييم. oui احنا قلنا التقييم نقيمو بالموجب ولا بالسالب. عندي التقييم موجب وعندي التقييم السالب. Donc هذا التقييم oui, c'est un vocabulaire. راهي مفردات appréciatif. كما قلنا appréciatif, c'est-à-dire avec évaluation. Exprimant, يعبر على un jugement. يعبر على حكم valorisant ou favorable. Valorisant, c'est-à-dire حاجة مليحة, c'est positif. كي نقول quel beau paysage. عندي هنايا الاسم واش عندي قدامه عندي صفة. الصفة هذه راهي موجبة ولا سالبة؟ راهي موجبة. دونك كيفاش قيمت انايا هذا البيزاج هذا المنظر كيفاه قيمته بصفة موجبة. دونك هنا كيفاش راح نقول هنا سيت اون ابريسياسيون. التقييم تاعي زي ما كان راه بوزيتيف علاه حطيت بو هذه الصفة راهي موجبة. فهمتوها؟ بون نقول مثلا il est bon en mathématiques. هذا il est راه مليح في لي مات. دونك هذا كيف هضرت عليه في لي مات. قلت عليه في المات راه مليح بون. دونك هنا l'appréciation c'est positif etc. cette voiture est formidable. cette voiture زي ما راهي formidable تهبل. دونك هنايا كيف هضرت على لا voiture هذه زي ما هضرت عليها بالموجب. دونك كيفاش قيمتها d'une façon positive. Voilà, j'espère que vous avez compris. Allez-y, on va voir le contraire maintenant. Donc, عندي l'appréciation négative qui vaut العكس. Oui. Donc, الفوكابولير هادو المفردات اللي راح نستعملوهم راح يكونوا ديبريسياتيف c'est-à-dire نيجاتيف. يعبروا هما تاني لازم يعبروا على جوجمون على حكم زي ما راه الحكم هذا راه سالب. مثلا نقول لا ريكولت المحصول a été mauvais cette année. المحصول في العام هذا زي ما كان ماشي مليح mauvais. oui donc la récolte elle était mauvaise. donc هنا التقييم كيفاش قيمت المحصول هذا تاع العام قيمته donc بالسالب. donc هنا واش عندي appréciation oui négatif. voilà نقول la gloire d'un bon avocat. oui la gloire المجد تاع محامي كبير مليح consiste à gagner لازم عليه يربح de mauvais procès. les procès لازم يكونوا هادو les procès mauvais. voilà je regrette le temps passé. donc c'est un terme négatif ainsi de suite. c'est la même chose, c'est le même principe. voilà un autre indice de subjectivité عندي le champ lexical. عندي الشان ليكسيكال نسميوه تاني حنا نستعملوه تاني في لي زيتابليسمون نمدوا للولاد كلمه فوكابولير كيما هنا فوكابولير بيجوراتيف. شنو معناتها كلمه بيجوراتيف؟ سي نيجاتيف. سيدي ما قدرتوش تحفظوا كلمه بيجوراتيف قولوا فوكابولير نيجاتيف ولا شان ليكسيكال نيجاتيف.
وعندي تاني شان ليكسيكال ولا فوكابولير ميليوراتيف. اش معناتها ميليوراتيف؟ بوزيتيف. ما قدرتوش تحفظوا كلمه ميليوراتيف، حطوا فوكابولير بوزيتيف. واش معناتها؟ بون قادرين باغ اكزومبل في نص قادره نروح نلعب ديريكتومون على الفوكابولير. كي نروح للدليل الذاتيه هذا مثلا نقول كون يمد لي نص تاريخي، نص تاريخي يهدر على الحرب الجزائريه، اوتوماتيكمون راح نهضروا على لو كوتي الجيريان، كيفاه عاشوا لا ميزير تاعهم، لا سوفرونس اكسيتيرا. لا بلوبار تاع لي تيكست تاع النص التاريخي اللي يهضر على الثوره الجزائريه، على الشعب الجزائري كيفاه عاش اثناء الاحتلال، يخي نلقاو مفردات سالبه. نلقاو داكوغ كالكو مو بوزيتيف، بصح اللي يطغى هو المفردات السالبه. قادرين نلعبوا هنايا نخرجوا الدليل. مثلا نلقاو نص تاريخي يهضر على الثوره الجزائريه، لا بلوبار تاع المفردات المستعمله، كي نقولوا مفردات يعني يدخل فيها الاسم، يدخل فيها الصفه، يدخل فيها لاجيكتيف، لاجيكتيف الصفه، يدخل فيها لادفيرب انسي دو سويت. دونك فاش ندير انايا نقدر نخدم على الدليل هذا. نقول فوكابولير، نكتب هكا فوكابولير بيجوراتيف. اسيدي ما نعرفش كلمه بيجوراتيف، نكتب نيجاتيف. فوكابولير نيجاتيف، زوج نقط ونكتب اكزامبل. هنا كي نروح نهضر على الفوكابولير ما راحش نمد مثل فريد، مش كيما الدلائل الاخرين اللي هضرت لكم عليهم. دونك مادام فوكابولير نمد على الاقل 3 باغ اكزامبل، وي، ونمد الكلمات هذوك السالبين. وكل لقيت الموجبين سي لا ميم شوز. دونك اليزي ان شان ليكسيكال بيجوراتيف ولا فوكابولير نيجاتيف. واش معناتها؟ سيتادير il exprime، يعبر على رأي، الرأي هذا وي زي ما راه نيجاتيف، وي ديفالوريزون. مثلا نقول لك انا راح نهضر على نوريتور دو لا كونتين، لا نوريتور الماكله تاع المطعم زي ما راهي، راح نحكم عليها، راح نمد رايي فيها زي ما راهي. لا نوريتور تاع لا كونتين تاع الريستو زي ما انفكت لي ديغوتون، صدير اللي ما نقدروش ناكلوها، انفكت ابومينابل. دونك كيف حكمت عليها هنايا؟ انفكت سي ان ادجيكتيف. دونك قادره هذه نكتبها هنايا، دونك انفكت انسي دو سويت. والعكس عندي فوكابولير ميليوراتيف ولا شان ليكسيكال بوزيتيف. ما قدرتش نحفظ ميليوراتيف نكتب بوزيتيف، ما قدرتش نحفظ بيجوراتيف نقول نيجاتيف. c'est-à-dire exprimant يعبر على رأي بوزيتيف. مثلا Monsieur Bello est un professeur. عبالكم comment il est؟ C'est un professeur idéal، مثالي. دونك هنايا راه رأيي على هذا لو مسيو، دونك زي ما راه أستاذ idéal، مثالي. كيفاش حكمت عليه هنايا؟ حكمت عليه بالموجب. فوالا. دونك on a d'une façon générale, donc هادو c'est la plupart les indices de subjectivité. Essayez, comme je vous ai dit la fois passée, essayez de prendre une feuille, هزوا ورقة وهزوا هادو الدلائل كاملين. Allez-y. Le dernier indice de subjectivité. عندي les procédés stylistiques هادو. وين نتوما حين تكتبوا هادو، حين تكتبوا هكا طول. دونك عندي لا كومباريزون، جبت لكم غير زوج برك. هنا لي بروسيدي ستيليستيك كاينين بزاف، بصح عن بالي بلي ما تقدروش تستعملوهم. وي دونك هنا سي لي بلو سيليبر ولا بلوبار تاع لي زيلاف يعرفوهم. دونك هنايا واش عندي لا كومباريزون، عندي المقارن، كيفاش نقولوا، جو سي با كومون لو دي ان عرب، لا كومباريزون ولا ميتافور. حمد لكم ان اكزامبل. كي نقول مثلا لو شيفال بلان دو زورو ايتي رابيد كوم ليكلير. لو شيفال بلان، الحصان الابيض تاع زورو، وي هذا، وي on l'a comparé à quoi? On l'a comparé à l'éclair البرق. وي وش هي وجه الشبه؟ وش هي وجه الشبه؟ سي رابيد، لا رابيديتي، السرعه. وي comme c'est l'élément ou c'est l'outil de comparaison. Donc عندي هنايا قداه جزء عندي في la comparaison، عندي وحده. وي donc le cheval blanc de Zorro راه comparé. oui, comparé à quoi? Il est comparé à l'éclair. Donc l'éclair c'est le comparant. Oui. وش هي وجه الشبه؟ وش هي وجه الشبه ما بين لو شيفال بلون تاع زورو وما بين البرق؟ سي كوا؟ سي لا رابيديتي، السرعه. وش هي الاداه ولا لو تيرم دو كومباريزون؟ سي كوم. فوالا.
بون كون نحي ريغاردي، كون نحي هادي ونحي هادي، كون نحي ليليمون ليليمون كومان، وكون نحي لوتي. هادو ما يهمكمش، صدق ما حيش يقول لكم هادي سمي لي هذا الجزء وهذا سيكوا هذا سيكوا. وي بصح في لا كومباريزون لازم يكونوا عندي 4، 1 2 3 و4. الكومباري الكومبارون ليليمون كومان ولوتي دو كومباريزون ولا لو تيرم دو كومباريزون لازم يكونوا عندي 4. كي نحي انا وجه الشبه ونحي الاداه واش يقعد لي؟ يقعد لي هذا، يقعد لي المشبه والمشبه به هكا. كي نقول المشبه هذا يساوي المشبه به، هنا سي اون ميتافور. كي نقول لو شوفال بلون دو زورو، وي اي لو فيرب اي كوا ايت ان ايكلير. دونك هذا راه هذا. دونك هنا دخلنا في لا ميتافور. فوالا نزيد نعاود ناكد لكم على فا كي يمدوا لكم سؤال على لا موداليزاسيون، وي لازم تكتبوا الساع اسم الدليل ومن بعد تمدوا ليكزامبل. فوالا à la fin, j'espère que vous avez compris. J'ai essayé de vous expliquer d'une façon un petit peu مش détaillée, c'est-à-dire مديت لكم المفيد. دونك كون عندكم اي ريمارك تعليقات، سي فو فولي كون فاس، كون تحبوا نخدموا صديق على حاجه على موضوع ووتر، دونك خليوه لي في التعليقات بربي ان شاء الله. جيسايغي دو بروغرامي دي فيديو عليهم. على فان جو فو دي جو فو ليس نقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.